کوئٹہ ءَ مستونگ لکپس ٹنل روڈ ءِ نزیک ءَ سریاب کسٹم جتک اسٹاپ ءِ جاہ ءَ موٹر سائیکل سواریں سلاہ بندیں مردماں مسافر ویگن داشتگ ءُ آئی ءَ چہ یک مردمے ایر گاجینتگ ءُ آئی ءَ تیر جتگ کشتگ۔ چشکہ اے کوش ءَ پد موٹر سائیکل سوار فرار بیتگاں۔ پولیس ءِ ردا اے کوش کوھنیں دژمنی ءِ سبب پیش اتکگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ 3 ایم پی او ءِ تہا دزگیری سپریم کورٹ آف پاکستان ءَ چیلنج کنگ بیتگ۔ اے آئینی درخواست ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ گوار نادیہ بلوچ ءَ دائر کتگ۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ 3 ماہ پیسر حراست ءَ زیرگ بیتگ۔ آ کوئٹہ ءَ جبری گمشدگی ءُ تشدد ءِ ہلاپ احتجاجی تحریک ءِ سروکی کنگ ءَ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ ہما کہ منی بجٹ ءِ گپ کنگ ءَ اَنت، منی بجٹ نیتکگ، نہ ہم گیشیں ٹیکس جنگ بیتگ۔ ریکوڈک ءَ تانبا ءُ سور ءِ کان مئے مستقبل ءِ ہاسیں اثاثہ آں۔ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ، ریکوڈک منصوبہ ءَ چہ ملک ءَ 75 ارب ڈالر رسی۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ اے منصوبہ پاکستان ءِ معیشت ءِ واستہ گیم چینجر ثابت بیت۔ بنجاہی حکومت ءَ 175 کھرب ءَ چہ گیش، بزاں کہ 17,573 ارب بجٹ قومی اسمبلی ءَ پیش کتگ۔ بجٹ دستاویز ءِ ردا مالی سال 2025-26 ءَ دفاعی بجٹ ءَ 20 درسد گیشی ءَ گوں 2550 ارب کلدار ایر کنگ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، ملک ءِ سیکورٹی ءِ جاورحال ہترہ ءِ دیمپان ایں۔ سلاہ بندیں فوج ءَ سرحدانی تحفظ ءِ واستہ قابل تحسین خدمت انجام داتگ۔ وفاقی بجٹ ءَ مزن وزیر شہباز شریف ءَ سرکاری رہائش ءُ ہرچ ءُ درچ ءَ 72 کروڑ ءَ چہ گیش کنان ءَ لگ بھگ 86 کروڑ کلدار کتگ۔ وزیر اعظم ہاؤس ءِ ہرچ ءُ درچ ءَ کمی ءَ ابید گیشی کنگ بیتگ، نوں اے زر کساس 86 کروڑ کلدار داں سر کنگ بیتگ۔ بنجاہی بجٹ ءَ ہائیر ایجوکیشن ءِ واستہ 39.5 ارب کلدار ایر کنگ بیتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ 11 نوکیں دانش اسکول جوڑ کنگ ءِ جار جنگ بیتگ۔ ایشی ءَ چہ سئے دانش اسکول آزاد کشمیر، سئے گلگت بلتستان، چار بلوچستان ءُ یک اسلام آباد ءَ جوڑ کنگ بیت۔ ایشی ءِ واستہ 9.8 ارب کلدار ایر کنگ بیتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر سینیٹر اورنگزیب ءَ گوشتگ کہ بجٹ ءَ جہلی ءُ متوسط تنخواہ دار طبقہ ءَ ریلیف دیگ بیتگ۔ بجٹ ءَ حکومتی ہرچ ءُ درچ کم کنگ ءِ کوشست کنگ بیتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ اے ہم گوشتگ کہ قابل تجدید توانائی ءِ نیمگ ءَ روگ ءِ واستہ کاربن لیوی جنگ ءَ ایں۔ مالی سال 2025 ءُ 26 ءِ بجٹ تقریر ءَ گوشگ بوتگ کہ انوگیں سال ءِ کڈنی ءِ سرا زر مبادلہ ءِ ذخائر 14 ارب ڈالر داں سر بیت۔ بنجاہی وزیر ہزانگ سینیٹر اورنگزیب ءَ بجٹ تقریر ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک ءِ زر مبادلہ ءِ ذخائر ءَ 2 ارب ڈالر ءِ گیشی بیتگ۔